دل پر مانو کر تو سرکار جو تو دل پر مانو کر تو سرکار جو مکھے آہے قسم سونا تجھے پیار جو مکھے آہے قسم سونا تجھے پیار جو تو دل پر مانو کر تو سرکار جو تو دل پر مانو کر تو سرکار جو مکھے آہے قسم سونا تجھے پیار جو مکھے آہے قسم سونا گائز چاند رات جي ماڻهو تياري ٿا ڪن ڳوٺن ۾ سادگي واري سيلون ايئن ئي هونديون آهن هيڏا اسان جو دولو عرف پيءُ نالو ڇا آهي ڪالي هيڏا اسان جو مشهور ڪاريگر باشو سنگت کي ٺاهي رهيو آهي ۽ اسان جو دوست آهي هڪڙو شيءُ سائيڊ ۾ ان ڏينهن بي هلون ٿا گائز جيئن عيد ايندي آهي ته ماڻهو پنهنجي پنهنجي تياري ڪندا آهن ته اسان جي ڳوٺن ۾ بي ايئن ئي سادگي واريون سيلونيون آهن علی بخش عرف شیو جو مشہور ہے جو سعودی میں بھی رہی آیا ہوا سعودی میں بھی کاروبار کرایا ہوا سعودی میں بھی بھاؤ سیلون ہوئی اتا موٹی اچھے بس ہاں گوٹھ میں پانچ کاروبار کھولے تھی علی بخش عرف شیو جو اصانے گوٹھ میں مشہور ہے ہانے ہلوں وگڑے اصل صابر آرن وی اتنے تا مل سنگت کے عید مبارک ڈی نہیں عید مبارک بابا سبھی دوستن کے سیلون تے چاند رات رش ہے یہ استری والے دکان سے بھی رش ہے ہاں کپڑا کھڑی آیا ہوں اصل عمران پور ڈے جو استری میں ماہر ہے صحیح اسا کے کپڑا استری کر دیدو یا نہ نہیں بالکل کر دینا رے بابا حاضر نہ تو چوا یوں نہیں گئے ہن تک یوں تک نہ چا کر دینا سیلون تے بھی تمام رش لگی پیا اے اسا جو پری پیارو دوست ہے جو اسا جو ہیئر ڈریسر ہے انے جو نالو ہے صابر صاحب صابر صاحب السلام علیکم اسا کے ٹائم دیدو نہ دیدو انشاءاللہ تاں جے ٹائم اترا مانو ہیں بوتی اسا کے ٹائم دیدو بالکل سائیں تاں دی وڈی مہربانی انے کرے اساں تاں دے ہلیا دا چوں بے حجاب تھی ٹھیک ہے اینا اساں پری پیارا دوست آ ہے جانی صاحب خوش آیا اے ٹائٹ ایدی تیاری آ ہے تھوڑو زبردست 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 چلو ٹھیک ہے تاں پاجے کمم لگا پیا ہو ایڈا اساں دوست آ ہے معیز حیدر صاحب معیز صاحب تاں خوش آیا ایدی شاپنگ تھی ہوئی ہے الحمدللہ او تو گل گلاب جو ماما روز صبح جو تُو جو درشن کیا مجھے کری شارو سرسا ہو جا ہلو گائز السلام علیکم جیند اسی ونی رہا آئے ہوں عید نماز پڑھنا عید نماز کا پوت آنگے عید مبارک بھی دا سے تانگے روزہ مبارک بھی دا سے ہیڈا مجھے والد صاحب بھی اچھے تو ہیڈا اسان جو بہن جایا ہوا حسن پنیو حیدرآباد میں اے بھی مجھے ولوگ کے سپورٹ کر دو آئے تب وہ عید نماز نماز کی تیاری تھی ہے نماز پڑھوں دعا گھراؤں تو ملوں گا ٹھیک ہے دیوانو عاشق توں جی دید جو مکھے پاتری کو باکری دجو موکو بھلو آہے ملیو اجڑی ہوں بھی گائز ماشاءاللہ عید نماز تھی ہوئی ہے
ऐं हर को पंहिंजे पिनी प्यारनि सां मिलंदा था वतन ईदम वारो को केर केरम वारो केरम वारो को असांजे हाजी अब्दुल मजीद तुने जे तरफ़ां फ़क़ीर उर्फ जे तरफ़ां ईद मुबारक गाइस मुझे तरफ़ का सलमान खान के तरफ़ा का मुलिये तरफ का तुम सभी के ईद मुबारक तरावी मुबारक रमज़ान मुबारक हाँ अस पची चुका हूँ कब्रिस्तान के बहर तो हलूँ था उतने दुआ बुआ घुरूँ था तो उनका असो प्री प्यारा दोस्त जुनैद तुनो साकिब तुनो पति रहा उनके तरफा तभी के ईद मुबारक हेदा अस हाजी अब्दुल जिब्रान तुनो साहब है उन तरफा ईद मुबारक जी एम तुनो ईद मुबारक साई क्लास बेलो क्लास बेलो अल्लाह सही तुम खुश रखे पूरी दुनिया उनके मथा कुल पढ़ियासी दुआं घुरियसन जे कुरान शरीफ पढ़ियासी खत्मो पढ़ियोसी वो उन मथा बख्शायासी हाँ हलूँ था अस अगते असे गोठ के बहादुर इंसान के जो असे यार देरे की सूह है यार देरे जो शान हाजी अब्दुल जब्बार तुने की उताक हलूँ था जाते हर साल हलंदा आऊँ अज भी ओडे हलूँ था उन ईदगाह में मिलियासी उन ईदगाह में मिलियासी हाँ हलूँ था उनकी उताक से उन्हें हली उत मिलूँ था तीन ईद मुबारक दियारा था ठीक है तो अगत हलूँ था तो उन माशाला गाइज हर को पाँचे पाँचे पीरी प्यार ईद मुबारक मिलन था पाया असि संगत भी असा मौजूद है अस भी घणन मानून से मिली चुका हूँ अगत हलूँ तो वो बेन से भी मिलूँ था असो एडा अदा रफीक असा मौजूद है ईद मुबारक मिलूँ साई रमज़ान मुबारक तरावी मुबारक नमाज मुबारक कुरान खत्मा मुबारक अल्लाह साई तीन आबाद शायद तरफा तभी ईद मुबारक ईद मुबारक मिलूँ वरी अलाए रहे न रहे माशाला गाइज हाज साहब की बैठक से अची चुका हूँ तसो तो इतने ये सिर्फ ईद से न ईद से न पर इतने पारो ये ही मानी हल्दी है हाज साहब की उताक से अंदर हलूँ था हाज साहब से मिलूँ था अस भी कुछ बटे गिरह खाऊँ था अल्लाह सही हाज साहब के खुश आबाद कौ अड़ा अस बलोच साहब भी पची चुको है हसन बलोच साहब अंदर हलूँ था हाज साहब से मिलूँ था हाँ तरफा सभी के असो चाचा कलीम तुम्हें ईद मुबारक दियण तो चाहे साई ईद मुबारक सभी के अल्लाह सही तुम खुश कौ मारो बरदर है आफ्ताब तुझो उन तरफा तक ईद मुबारक गाइज हर साल की तरफा इन साल भी अस हाजी अब्दुल जब्बार तुझे उताक से आयासी हाजी जो खास मानू हाजी जो खास पाओ कुर्बान उर्फ पप्पू जो इन उताक से बादशाही की हुकूमत अस जी चे वे उन पिनी प्यारा सोट मासा भी गद बीठा साई हाज साहब से मिल रही तू नाई हलो अंदर हलो हलो साई चाहूँ था अस पिनी प्यारे गोठ के बादशाह अस
شان حاجي عبد الجبار تني نيوتا کتے ا اتے ماني ماني کھادی سے ہانے حاج صاحب اسا بیٹھا ہوں پان موجود ائیو ا تا سبنی کے حاج صاحب عيد مبارک دینو تو چاہے حاج صاحب موري پيري پيارے دوستن سان ملون تھا ۽ گوٹھا کچھ منظر تھا گائز ته جين چيو وڃي ته عيد ته هنن بارن ماسومن جي اسان جي ڪهڙي عيد اسان به ننڊا ويا سين ته هيئي اسان ٽريڪٽر وٺندا سين ۽ ننڍا رانديگا وٺندا سين ته اسان جي به عيد ٿيندي هئي ۽ انن بارن جي منهن تي هملا ڪهڙي مرڪ آهي اڄ عيد جو ڏينهن آهي هر ڪنهن ماڻهو جي منهن تي مرڪ آهي الله سائين سڀن کي خوش رکي آباد رکي گائز عيد نماز کان پوءِ حاج صاحب ڏانهن ويا سين حاج صاحب کان پوءِ سنگت ساتھی سے ملا سی پانچ سوٹ ماساتن کے گھر ویا سی ہانے ونوں تھا پانچ گھر سبنی سے عید مبارک ملی کرے کچھ ریلیکس کیوں تو ودی کے دیر سے تواں سے ملوں گائز مل ہلوں تھا تھرڑی ہاشم جتھے مجھا پری پیارا دوست ہیں راجا شکیل احمد مجیب الرحمان تنیو انہوں سے ہلی اتنے عید مبارک ملوں تھا مل اصا وگڑن کراس کروں تھا تاکہ وگڑن کا بھی دیدار کرایوں تھا کتنے رش ہے ہر کو مانو عید لائے نکتو ہے باہر پانچو انٹرٹینمنٹ کرنے لائے تو ہلوں تھا تاکہ اگتے گائز تاکہ چیم تو وا تو تھرڑی ہاشم مجھا پری پیارا دوست مجیب الرحمان تنیو راجا شکیل صاحب سلام پان اصانی مووی ریکارڈنگ تو کرے تُو دل پر مانو کر تو سرکار جو مکھے آہے قسم سونا تجھے پیار جو مکھے آہے قسم گائز ہی ہے عبد السلام تنیو مجیب رحمان جو بھا جے ہے گلپ ل پوکھیا ہیں پانچی اوتاق میں اج عید جو ڈیو ہو جو اسا بھائیارن سا ملن آیا سے سائیں وڈی تاں دی مہربانی بھلا تاں کے خوش کندو وری انشاءاللہ تاں دی سرزمین تے چکر دیدا دی وڈی مہربانی سر خدا حافظ وری چکر دیدا دے ٹھیک ہے حالوں تھا ودی گا کتے تاں گائز بگڑن میں باٹو وٹ نہ اچوں تو عید تے اساں کے مزو ہی نہ اچے باٹو سا عید مبارک ملن آیا ہوں ادا حاجی باٹو خان عید مبارک ہو عید مبارک ادا نے چھوکرے سا عید مبارک صاحب کے ہلو تاں تے گائز ہن تاں بیئر تاں کے مل رہے گوٹھن میں بجلی بوران ہوں تو آئس کریم وغیرہ نہ ملتی تو ان گوٹھ میں آئس کریم یہ بھائی وارا کھڑی اچھے کھپائیدا یہ بارن کے اچھے ڈیندا سمجھائی یہ اچھے کھولیدا چو جو اتنے گاڑی باڑی کان دکان سے چو جو بجلی بجلی کانے کا اتنے آئس کریم وی ملتی ہے گائز عید بھی ان بارن کی ہوں عید ہی تو ہر بار کے منہ سے خوشی ہوں ہر بار کے منہ سے مرق ہوں عیدوں بھی ان بار جو اصا وڈن جو عیدوں کہڑیوں تو ہے بھی پہ عید کے انجوائے تھا کن تاج عید کی گزری
هيٺ دوستن رمضان کي پورو ڪيو ڪجهه ماڻهو ته روزہ به نپا رکن چوندا ته عيد ڪڏهن عيد ڪڏهن ۽ نيٺ ماشاءالله رمضان گذري ويو ۽ عيد جو انتظار هيو نيٺ اها به گذري وئي ۽ اميد ڪيان ٿو ته توهان کي اسان جو ويڊيو پسند آيو هوندو اگر ويڊيو پسند اچيو ته لائڪ ڪيو ڪمينٽس ڪيو ۽ سبسڪرائب ڪيو وري نئين ولاگ سان ملنداسين نئين جڳهه تي تيستاڻي اجازت سنڌ سلامت سات سلامت الله حافظ بائي بائي دل کھولے اج پیار کر یار چھڈے دے فاصلہ نئے سر شروعات کیوں چاہت جا کے سلسلہ دل کھولے اج پیار کر یار چھڈے دے فاصلہ نئے سر شروعات کیوں چاہت جا کے سلسلہ موقع بھلو آہے ملیو اج پیار